الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. واجہ برات و عزیزاں، قربانی کشگ یک بلاہیں عبادتے۔ چو مثلاً لہتے قربانی آداب استاں اور لہتے بدعات استاں، اے چیزاں چہ مردم بایدیں بدعاتاں ببچی اور آداباں خیالا بکن۔ قربانی مستریں ادب آ ہمشیں کہ قربانی پہ اللہ خاطرا اور نیت تئی عبادت بہ بی، اللہ راضی کنگ بہ بیت، اللہ دیما جکگ، اللہ واسطہ خون ریچگ، اللہ رب العالمین رضا اور ثواب امید۔ اے قربانی نیتاں باید ہمے مطلب و ہمے مقصد قربانی کنگ بہ بی۔ بعضی مردم گوشی، اگاں من گوشت، من ضرورت مہ بتیں یا کہ منی چکان ترس مہ بتیں کہ آہاں گوشت نہ بی، قربانی نہ کشتگا۔ اے اخلاص خلاف ہے۔ بایدیں مخلص بہ بی انسان، اللہ واسطہ بکشی، پرچہ قربانی مقصد خون ریچگیں، اللہ ناما، اللہ دیما جکگ، اللہ دیما عاجزی، اللہ عبادتیں۔ قربانی مقصد صرف گوشتواری نہیں۔ و ہمے پیما برات و عزیزاں، قربانی کارچ کشیت و دلوتا بایدیں تیز بہ بیت، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم حکم ہے، کارچا تیز بکن اور قربانی وتی شر بکش، آئی تکلیف مدے مکشے۔ ہمے پیما چپے نیمگا آئی تو دور دیے، پادا گردنے دیے، کشے بسم اللہ وانگ ضروری ہیں اور بسم اللہ، اللہ اکبر، اے دوئیں لفظانی گوشگ مستحب ہیں۔ اور ہمے پیما قربانی توکا نام و پیشدارگ و ریا مبیت۔ اے انسان ثواباں خلاص کنت و گار کنت۔ اللہ جل جلالہ فرمانے، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ قربانی اور ہمے پیما نماز، عبادت درو للہ بباں، پہ اللہ واسطہ بباں۔ پہ نام، پہ پیشدارگ، پہ اے خاطرا جانور زیرگ کہ منی درستاں چہ جانور، حیوان مستر بی، منی تعریف بی۔ نہ، اے درو ہنچیں نیتاں کہ انسان یا قربانی ہما اخلاص، ہما اجر و ثوابا کہ است زوال کن۔ اور ہمے پیما قربانی دیم قبلہ بہ بی بایدیں، مستحب ہیں، ضروری واجب نہیں۔ بعضی مردم ہمے سمجھی کہ دیم قبلہ چہ دیر بیت، گڑا جانور حرام، حرام نہ بیت۔ ہمے پیما قربانی رندا پدا کہ ہستیں آئیا کم از کم وقتی کہ تو آئی کشگا چہ رند، بعضی مردم آئیا ہنچو بندی تو ہنچو داری کہ آ ہچ مسری، آئی نیلی سرگا۔ تو وقتی کہ قربانی کشت، گڑا جا آئی واسط، آئی دست پادا یلہ کنگ بہتریں، تاکہ وقتی ہمینچو سری، ہمینچو آئی خون کہ ہستیں آ زیادہ درکیتیں نجسیں۔ تو چمو است آئیا سک بندگ و سک دارگ، یلہ کنگ، تاکہ آ ہچ حرکت مکن، اے صحیح نہیں۔ باید چو کنگ مبی۔ تو اے ہمے پیما قربانی پوست اور سرگ وغیرہ یا گوشت اش بہا کنگ جائز نہیں، پرچے کہ اللہ نام تو قربان کتا، نہیں تو پدا اشیا بہا کت نہ کنے۔ ہمے پیما ما کشوکا مزدوری دیگ چہ قربانی پوستا یا گوشتا یا کہ سرگا بطور مزدوری جائز نہیں۔ مزدوری اجرت آئی دیگ چہ وت نیمگا بدے، مزدوری بدے آئیا۔ ہاں، اگاں محتاج ہیں تو آئی گوشت دات کنے، آئی پوست دات کنے، بلے بنیت مزدوری اے جائز نے۔ مزدوری آئی تر لازم آئی جدا بدے۔ اے جانور، حیوان، دلوت کہ اللہ نام کشتا، اشی مزدوری پدا مدے۔ اور ہمے پیما آداب چہ ہمش قربانی ہے کہ آئی پدا یک حصہ ای تو کم از کم یک حصہ ای بہر بکاں پہ غریبا، چاہے آ کمک تری بہ بی، بلے کم از کم کمکیں حصہ ای، یک حصہ ای در بکاں آئیے، 1 کیلو یا کہ نیم کیلو، 2 کیلو، ہرچی کہ در کنے۔ سلفاں چہ ثابت ہیں کہ آہاں سے حصہ کتا، تو ضروری نہیں کہ سے حصہ کنگ بہ بی۔ اے چیزے آداب قربانی اشان خیال دارگ بی۔ اور قربانی وہدا لہتے بدعات ہستیں، اشان ببچت۔ مثلاً قربانی کشگا چہ پیسر دزماز گرگ، اے صحیح نہ ایں، شریعت نیست ایں۔ اور ہمے پیما قربانی سرا طواف کنگ، اے دیم آ دیما چکرگ، ہپت چکر جنگ۔ و ہمے پیما قربانی سرا پر گوزگ۔ ہمے پیما اے ضروری سمجھگ کہ قربانی لازم آئی تو سرا دستا بڈا بجن، اگر نہ نبیت۔ تو اے کہ استیں دین اسلام تہا نیستاں۔ قربانی حیوان سرا دلوت ہما سرگا خونا مین کنگ، یا ہمے خونان زیرگ چکانی پیشانگا جنگ، یا ہمے خونان وتی دروازگ دپا ریچگ، تو اے چیز درو کہ استیں جائز نہ ہاں۔ اے درو بدعات ہاں۔ ہمے پیما قربانی جندے آئی جان شودگ، یا کہ آئی خاصیں ہنی کنگ، بازیں جاگہ اسریمگ ہم کناں۔ تو اے جائز نہ، شریعت ءَ، اے بدعت ءَ، اے زیادہی ءَ دین ءِ تہا۔ تو اے چیزاں چہ مردم بایدیں بہ بچی۔ اے چیزاں چہ مردم بایدیں بہ بچی۔ اے قربانی آداب تھا۔ ہمے پیما کشگ ٹیمبا ہما سربرا ہیں کشیتی، بایدیں مردم وت بکشی، سنت ہمشے، وت دستا وت بکشی۔ بلے وت کشگ نزان، دگریا بگو کشتی۔ اور آ ہمودا بہ بیت، بگندتی، بچارتی۔ بلے اے ضروری نہ ایں کہ درستیں لوگ مردم آمودا حاضر و موجود ببن۔ بازیں جاگہ گوشن کہ لازم درو حاضر ببن، ضروری نہ ایں۔ اور آ کہ کشتی بایدیں ہمے نیتا ہور بکن گو کہ اے چہ منی نیمگا اور چہ منی لوگ والا نیمگا، تاکہ اجر و ثواب درو شامل ببن۔ پرچے کہ اگاں یک پسے کشے لوگ توکائے، تو اے دگہ افراد کہ استاں، جنینے، آئی چک استاں، یا کہ ہرچی کہ آ لوگ تہا انت، تو آنی ورگ و خرچ ہم دا یک جاگہ انت۔ تو ہمے نیتا بکن کہ اللہ چہ منی نیمگا و منی لوگ والانی نیمگا انت، تاکہ اجر و ثواب درستاں برسی۔ ہمے پیما اجر و ثواب تہا تو مردگاں ہور کت کنے۔ مردگان واسطہ قربانی کنگ جدا اے مستحب و سنت نہ ایں، بلے طریقہ آئی بہترین ہمشے کہ ہمے قربانی کہ تو وتی واسطہ کشے، ہمش توکا وتی مردگاں ہور بکن ثوابا کہ اللہ اے چہ منی نیمگا، منی لوگ والا نیمگا اور منی ہرچی کہ وفات بتا مات پہ درست اجر ثواب برسی۔ اے بیت جائز ایں اور صحیح ایں، صحیح طریقہ ہمشے۔ چمو استاد اے چیز ہم خیال دارگ لوٹی۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.